سلام كمي تكون ICT كالتشهر أسران كالتر mentorship فيديو 5 لما أنتي بزعبا ICT باس ويكا بزعبا باس كان بزعبا كان مهارين عملتيو كان يقول واترو هم زنقركم نزي فيديو زي كتجنكم ريلاكس كونكم كتريقوا متان أبكبابيكم ماي ويكا بون مسالي وعي نقر قرب رباب بالكم ريلاكس كونكم نزي فيديو تغاتل ويهم نغيب نابت مرتنا كمتي وتر جزء زنقركم أقدمكم هين تختحوا ويكا نابي قصنا نخير كم زلام تانك تفولتو أبي فيديو نزارة بلو مارستات حسر عبي لك قلت لكم لما أنتي أبز فيديو بزعبا what is ICT daily bash ويكا ناي ICT daily bash انتاي يو ويكا كما يمثل على إلنا احنا نزارة بن كنا مهارينا مالتيو بتوساقي أبز غمتي وزن لكم how to determine daily best step by step كنرينا مالتيو أبزخم تريقوم زلهم daily best بغمينا نوصل نخيل ويكا ازي ناتي daily best ويناتي best ازي إلنا نوصل كانوا مالا لهم زلنا مسفرتات ويكا بمنتهينا سفيرنا ناتي best ناتنا نوصل نخيل ويناتنا best كنركب نخيل زبلون حدا بحدا أبزخم تريقوم زلهم على إلنا لما أنتي كنزارة بينا مالتيو أبزخم تريقوم زلهم identifying the higher time frame كم يقرنا identify نجبر ويكا تتكيمنا هم يقرنا bias ناتنا هنوصل نقل كنال نقل كنرينا مالتيو look for liquidity levels إن liquidity level كم يقرنا نرئي identify order block and fair value gap ويكا FVGS كم يقرنا هتكيمنا ناتنا daily bias كنركب نخيل ويكا كم يقرنا identify كنجبرو نخيل وي ناتي باس كبزي نخنبل نزياتهم أبزلو أربعة تصريحهم زلو مسفرتات أمالينا هم يقرنا ناتنا ديلي باس كنركب نخيل على إلنا كنزارة ربينا مالتو بتوساقي هم ورك زبكم كوني وأبز فيديو زي أمو داتا خاء هذا لبوان ويكا كابناتي تمكروز رهبكو بزعبا ديلي باس كا زكافلوكم كوني بعفن شازي دايركتلي كاب ICT كاب inner circle trader directly زمسالكم زلخ ويكا زمهركم زلخ تمرتي مالتي نابناتي فلسفنا خيتس أجا directly كاب ICT كتمهارو سو زلكم ويكا تنا ICT concept كتمهارو سو زلكم بزغبا لما أنتي بزعبازي صراحة نية تمرتات ويكا أرستات كنا مهارينا مالتي سو نغيد نابزر زراتنا well أبزي كم تري وجلهم what is daily bass مع التاوي وجناونت انتاي أجي باس نابتغرني ترجم كان حد سب نختردو بتعامي خبر بليو that's why نزاني لهم عن فيديو انتاي قرية زلهم بزح إنجليش حوشة لا زلهم نسقاتكمون مسكالو تريدرات كتراد وغلهم بتينا إنجليش قانقوا سلزغونة كتراد وزلكم سلازي جلك علاتنا إنجليش نختحزو after trading مالتي خطأمكم مثلا كافتفر عليه من جتات وي analyze كسر حولهم كتتقوم لهم منجتات وي فاندامنتال يكون تكنيكال يكون مزون تريدرات وي كان ناي تريدرات حسابات كتقبلوا كلهم كاف عليه عينت منجتات مالتيو بانجلش تي منج خمزلو نتقال سلازي تقوملون امنات باس ديلي باس تبدا زي قال زي عند حراترينا زي مالتيو نزا ديلي باس بزو حسابات ناب ديفينيشن هيبون وي كا مغلص هيبون ما يكونوا زردوهم جاست ديلي باس مالت ابو كلهم كم لمر تقرني أخذ عزوه وقت لكم مالتي كم زي سبورت تبري خامش أجي سبورت كاب ناب تقرني غير كان سب كتردو سبورت كتبلو استلم ديك علي مالتي وي دكتور تريخ مو دكتور استلم ديك عليو كم زي غيركم كتعزوه كم تريدرات إلى لو ما أنت إنجليش أبزح بينزع فيديو متياز له أبقى صاري تسفاي جبر استغل متى ناب تقرني أوريده كرداكم مالتي سو أبزر استنا تايزم زلو what is daily bass انتاي مالتيو daily bass ناب تقرني حلوه أقولنا معالتاوي وجناونت انتاي إيو مالتيو by the way إذا فيديو زيا حانتي كابتن نيعنتناتكم نزي ماركت understand تقبرو كان تردوه يعنتقم كتخفتو لكم تخيل إلى إذا حسبا فيديو أسل إذا بستخدم متى حدا جزي ويكلتا جزي تاريخ مو ثلاثة جزي وتلاقيهم كمو أنا هم غير ثلاثة ماركو زلا يكون مالتيو سلازي daily bass انتاي إيو نابنات نحبرت سباورينا نابنت ناي قدمنا أبز definition إزم إتاونا والتي نابنت أب جزا منبر
ወይ ህይወቱ ናይ ወዲ ሰብ ተሪእናዮ ህይወት ናይ ወዲ ሰብ ሪስክ ኣለዎ እዩ ኣብ ሪስክ ኢኻ ትነብር ሪስክ እንዳወሰድካ ኢኻ ትነብር ግን እንታይ እዩ ውሕድ ሪስክ ዘለዎ ሎ ልዑል ዝኾነ ሪስክ ዘለዎ ሎ ንኣብነት ኣብ ገዛ ምንባር ንባዕሉ ገዛ ክፈርሰካ ይኽእል ስለዚ ሪስክ እዩ ድሕሪኡ ካብ ገዛኻ ምውፃእ ማለትካ ሪስክ እዩ ንምንታይ ካብ ገዛኻ ወፂኻ ማለት መካይን ካርማኻ ክእላ ብዙሕ ሓደጋ ከጋጥመካ ይኽእል ማለት እዩ በርቂ ካርመካ ይኽእል ብዙሕ ናቹራልን ሰብኣዊ ዝኾኑ ሓደጋታት ከጋጥሙካ ይኽእሉ ሕጂ ታዝሓሸት ወዲ ሰብ ውሕስ ዝብላ ኣብ ገዝኡ ኮፍ ምባል እያ ማለት እዩ ኣብቲ ወዲ ሰብ ውሕስ ኣሎ ክብል ተኮይኑስ ኣብ ሓንቲ ገዛ ኮፍ ምባል እዩ ማለት እዩ ካብታ ገዛ ተወፂኡ እዚ ኩሉ ኣብ ዓለምና ዘጋጥም ነገራት ካብ ገዛ ሰብ ስለ ዝወፀ እዩ ማለት እዩ ግን ኣብ ገዛ ኮፍ ተይሉ ውሕስ ኣይኮነን ብሓፈሻ ኣብዚ መሬት ክሳብ ዝሃለወስ ውሕስ ኣይኮነን ግን እቲ ፕሮባቢሊቲ ተኽእሎሲ ሓደጋ ከጋጥም ናይ ምኽኣል ተኽእሎታት ይቕንስ ማለት እዩ ሕጂ ንሕና ከዓ ፕሮባቢሊቲ ኢና ትሬድ ንገብር ፕሮባቢሊቲ ማለት ካብ 100 ክንደዚ ፐርሰንት ትኽክል ዝኾነ ክንረክብ ዳ እምበሪ ፐርፌክት ዝኾነ ነገር ወይ ፍጹም ትኽክል ዝኾነ ነገር ኣብ ምርካብ ኣይኮናን ዳስ ዋይ ኢና ከዓ እቲ ፕሮባቢሊቲ ናትና እቲ ትኽክል ናይ ምዃን ተኽእሎታት ናትና ንኽንዕቢ ዴይሊ ባያስ ዘድልየና ማለት እዩ ኦኬ ስለዚ ዴይሊ ባያስ ኣብዚ እውን ከም ትሪእዎ ዘለኹም ኣብዚ ከም ትሪእዎ ዘለኹም እንታይ ይብላ ኣሎ ኣድልዎ ማለት እውን ይብለና ኣሎ ኣድልዎ ማርኬት ናበይ ገፁ ዛዝዩ ይውዕል ወይ ኣዳልዩ ይውዕል ወይ ወገን ሒዙ ይውዕል ማለት እዩ ኣብዛ ስእሊ ንምፃእ ኣብዛ ስእሊ እዚኣ ከም ትሪእዋ ዘለኹም ማርኬት 00 ኣሎ ማርኬት 00 ኣሎ ንበል ኣብዚ ንኣብነት ኣብዚ ንምፃእ ማርኬት 00 ኣሎ 50% ናይ ምዕዋት ተኽእሎ ኣለካ 50% ናይ ምኽሳር ተኽእሎ ኣለካ ማለት እዩ 00 ኣይተንቀሳቐሰን ዘሎ ንብል ኣለና ማለት እዩ ኦኬ ድሕሪኡ ማርኬት ናብ ክልተ ማእዝን ጥራይ ዝኸይድ ሓደ ቢሪሽ ክኸውን ይኽእል እዩ ንታሕቲ ክወርድ ይኽእል እዩ እቲ ካልኣይካ ንላዕሊ ክወፅእ ይኽእል እዩ ቡልሽ ክኸውን ይኽእል እዩ ግን 50-50 እዩ ዘለካ ስለዚ 50-50 ትሬድ ክንገብር ኣይንኽእል ኢና ንሕና ኸ 50-50 ማለት እንታይ ማለት እዩ ዜሮ ጌም ሳም ማለት እዩ ዜሮ እንታይ ዝበሃል ብትግርኛ ትሬድ ጌርካስ 0-0 ኢኻ ትወፅእ ማለት እዩ ክልተ ትሬድ ተኣቲኻሲ 0-0 ስለዚ ኣትሊስት እቲ ናትና ፕሮባቢሊቲ ናብ 60 ናብ 70 ተፀጊዕናዮ ዝያዳ ውፅኢታዊ ዝኾነ ናይ ትሬዲንግ ላይፍ ወይ ከዓ ህይወት ክህልወና ይኽእል ማለት እዩ ሶ ሕጂ እንታይ ክንገብር ኢና ንምፃእ ናብዚ Daily bias is one of the most important ICT concepts helping traders align their trades with the market most probable direction for the day. Market see ናበይ ገፁ ናይ ምኽኣድ ትኽእሎ ኣለዎ ዝሕግዝ ናይ ICT ትምህርቲ እዩ እዚ daily bias ወይ ከዓ ICT daily bias ንብሎ ዘለና ማለት እዩ ሶ ብሓፂሩ ናብ ትግርኛ ኣምፂና ክንሪኦ ከለና ማርኬት ናበይ ገፁ ክንቀሳቐስ ይውዕል ይኸውን ንስኻ ክትግምተሉ ትኽእል ወይ ከዓ ተኽእሎታት ናትካ ከተዕብየሉ ትኽእል ሓሳብ ወይ ከዓ መፅናዕቲ ወይ ኣፀናንዓ ወይ ከዓ መንገዲ ዴይሊ ባያስ ንብሎ ማለት እዩ ንኣብነት ሓደ ሰብ እንታይ ክብለካ ኸ ባያስ ናትካ እንታይ እዩ ኦር ዴይሊ ባያስ ናትካ እንታይ እዩ ናይ ሎማዓንቲ ባያስ ናትካ እንታይ እዩ ኦኬ ኣነ ብዝገበርክዎ መፅናዕቲ ናተይ ባያስ ንላዕሊ እዩ ናተይ ብዝገበርክዎ መፅናዕቲ 50-50 ዘይኮነ ተኽእሎታት ናይ ሎማዓንቲ ዝያዳ ተኽእሎታት ዘለዎ ቡልሽ ባያስ እዩ ዘለኒ ቢርሽ ባያስ እዩ ዘለኒ ምክንያቱ ከምዚ ስለ ዘለዎ ወይ ከምዚ ስለ ዝረኣኹ ኣናላይዝ ክገብር ከሎ ከምዚ ስለ ዝኾነ ወይ ማርኬት ከምዚ ስለ ዝኾነ ከምዚ ክኸውን ኢልካ ፕሮባቢሊቲ ናትካ ትውስኸሉ ወይ ከዓ ናትካ ናይ ማርኬት ኣድልዎ ተፅናዓሉ መንገዲ ዴይሊ ባያስ ክንብሎ ንኽእል ኢና ማለት እዩ ሶ ዴይሊ ባያስ ናትና ምፍላጥ እንታይ እዩ ከም ዝነግረኩም ዘለኹ ዴይሊ ባያስ ንኽትፈልጥ መፅናዕቲ የድልየካ እዩ ነቲ ማርኬት ምፅናዕ የድልየካ እዩ ዓሚቕካ ምፅናዕ የድልየካ እዩ ካብ ሃየር ታይም ፍሬም ኣብዞም ትሪእዎ ዘለኹም ማለት እዩ ማርኬት ስትራክቸር ክትሪኢ ክትል ኣለካ ሊኩዲቲ ኣበይ ኣሎ ክትሪኢ ክትል ኣለካ ኢንስቲቱሽናል ኦርደር ፍሎው ክትሪኢ ክትል ኣለካ ዓበይቲ ባንክታት ወይ ከዓ ኣብዚ ማርኬት ዝፃወቱ ዓበይቲ ኢንስቲቱሽንስ ወይ ከዓ ትካላት ናቶም ኦርደር ኣበይ እዮም ዝቕምጡ ዘለዉ ኣበይ ኣትዮም ኣበይ ይወፁ ኣለዉ ኣበይ ከኽኣትዉ ይሓስብ ኣለዉ ኢልካ መፅናዕቲ ትገብረሉ መንገዲ ዴይሊ ባያስ ኢልና ኣለና ኦኬ ሕጂ ኣብዚ ፃዕዳ ከም ትሪእዎ ዘለኹም ኣብዚ እንታይ ይብለና ኣሎ ኪ ቤኔፊት ኦፍ አንደርስታንዲንግ ዴይሊ ባያስ አንደርስታንድ ብምግባርናሲ እንታይ ኢና ቤኔፊት ንገብር ወይ ከዓ እንታይ ኢና ተረብሐት ንኸውን
كتصنعوس قليل أيكونن جن سلزة صنع خايو انتاي إخا تركب أوكي الجنا عملت أبزغن تري وزلهم avoid counter trend traders انتاي مالتي حانتي عملت كنقراكمي أب حدا ميدا قرط ذلو بوتا نبل حانت قعسو نلعلي غيركايا وي نلعلي حدا دانيا نلعلي قلعوا تقعسو أما أخل ميدا تطويلاوي وديق الله نبل دحريو حدا عين سور زغونه سب كان مراي استسانو سب أمسينا لنا كلتيو عين مراي استسانو سب بينا نبذل لنا حدا خا حانت عينو تراي كرئ زخئل سب أمسينا بحنس أجرنا يمالنا كابزي أتوم اتدانيا أيناي إيو نتاخعسو قلتيفو كحزاز زخئل ويكرخباز زخئل إلى حاتيتك نسخ أيناي تمرز أوكي زي أقل عليها مناتو مستعين زلو مناتو انتاي إخا تقبر زلخ already تردي كالو logically سنتاي تردي كالو اوكي عين لو سبزي سلازي كابتا عيني زي بلو سبسي يبلص يقونيو سلازي نزي كحزو الى انا ገንዘብ ከተحس ተቆይነ ነታ ሓንቲ عين ዘለዎ ሰብ ገንዘብ ይተحس ግን እቲ ሓንቲ عين ዘላቶ ሰብ ይረኽባ ማለት አይኮነን ምናልባት እቲ ብራይ ተሳአኖ ሰብ ትኺሉ ኸይዱ አጋጣሚ ጎነጽ አብላቶ ከረኽባ ኸይዱ ግን እቲ ፕሮባቢሊቲ ተኽእሎ ሲ አይናይ ከረኽባ ይኽእል ዝያዳ ፐርሰንት ሲ አይናይ ከረኽባ ይኽእል እቲ ዴይሊ ባያስ ምጽናዕ ማለት ስለዚ እንታይ ብለና ኣሎ አቮይድ ካውንተር ትሬንድ ትሬድስ ማለት አንጻር ናይቲ ማርኬት ዝንቀሳቀሱ ዘሎ ውሕዝና ወይ ከዓ ምንቅስቃስ ንኸይተኣቱ ከምኡ ዓይነት ሴት አፕ ተረኺብካ ወይ መእተው ተረኺብካ አቮይድ ትገብሮ ወይ ከተወግዶ ይጠቅመና እዚ ኣብ ምውጋድ ሓደ ቤኔፊት ኣለና ወይ ከዓ ሓደ ጥቅሚ ኣለና ይብላሎ ማለት እዩ ካለ increase trade accuracy and confidence እንታይ ማለት እዩ ናትካ accurate ናይ ምዃን ናትካ ትክክል ናይ ምዃን ንኣብነት ሎማዓንቲ ባይ ክገብር ኢልካ ባይ ጌርካ ናትካ ትክክል ናይ ምዃን ተኽእሎ ናትካ ይውስኽ ከመይ ንበል ንኣብነት ንስኻ 60% በፂሓ ኣለኻ 50% ኢልና ነርና እቲ ማርኬት ከተንቀሳቀሰ ናትካ ዴይሊ ባያስ ለጽናዕኻ 60% መፂኻ ንብል ኣለና 60% ትክክል ኣለኻ ማለት 40% ጌጋ ኣለኻ ማለት እዩ ኦኬ 40% እንድሕር ጌጋ ተሃሊኻ ንኣብነት 10 ትሬድ ወሲድካ ንበል ሕጂ 10 ትሬድ ወሲድካ ካብዘን 10 ትሬድ 6 ትሬድ ትክክል ትወፅእ ኢኻ ማለት እዩ 4 ትሬድ ጌጋ ትወፅእ ኢኻ ማለት እዩ ካብዘን 6 ትሬድ ንኣብነት حد ريسك يركا خلتن الحرد تارجت يركا تنيركا 10 خلته أتصفناي ناتكا ريسك زجبركا تخسب يخا مالت 10 خلته كتخسب يخا بتي 4 ريسك زجبركا 1% 10 خلته برسنت كتركب يخا نبلا لنا سوري ريسك زجبركا يو كل جزء 1% ريسك تجبر تقونكا 4% كتقول لي خا مالت خابتنات كا زنبركا كابيتال وكا زنبركا جنزب مالت هجي simple calculation نسرح 10 تغلت اندحر دقا نغسب تريرنا 10% اندحر دقا كابيتال تسرحنا خاب 10 تريد 4 خا اندحر دقا تخسيرنا 4% كاب زنبرنا كابيتال تخسيرنا كاب زا 10% 4% تقنيسنا عندي كون 8% بروفيت علينا مالك 8% كاب 100 شح عندي كون كباب 8 شح نسرح لنا مالك سو أبورحي 3 تريد مصاري أدلي كان أورح 10 تريد وسيلك 8% نايت كابيتال نات كام سرحون يعني افريج زغونه اتاوي كل وكا يخلي مالتي سو انكريز ناتنا اكوريت ناي مخان تقولو ناتنا يوسغنا كلايكا كونفيدنس ناتنا بوست نخون وكا كونفيدنس نهلوناخا يحجزنا زي ديلي بايس مالتي بتوساغي ابزي تابلنا امبروف ريسك مانجمنت ناتنا ريسك مانجمنت امبروف نخنقبر وكا زياده تخكلنيا زخونه ريسك مانجمنت نخنطقم ديلي بايس يحجزنا بخمي زبل لبام نخيد ناتنا ريسك مانجمنت እንታይ ማለት እዩ አበየናይ ቦታ ንስኻ ስቶፕ ሎስ ተቀምጥ አበየናይ ቦታ ታርጌት ተቀምጥ ወይ ካ ናትካ ቴክ ፕሮፊት ተቀምጥ ተዋና ክንሪኦ ሆልና ማለት እዩ ኦኬ እዚያቶም እንድሕር ተገርናዮም ቤዚካሊ ክንሪኦ ሆልና ሪስክ ማኔጅመንት ስቶፕ ሎስ ናትካ ቤት ተቀምጥን ቴክ ፕሮፊት ናትካ ቤት ተቀምጥን ምፍላጥ ክንደይ ሪስክ ትገብር ክንደይ ከቴክ ትገብር ምፍላጥ ንኣብነት ዴይሊ ባያስ ናትካ ትፈልጥ ተኾንካ ማርኬት ንታሕቲ ክወርድ ኢልና ያለና ኣብዚ ንኣብነት ማርኬት نتاحتي كورن نبلو لنا اوكي نتاحت زورد تخوينو
نلعلي كندي برسنت تخيدي إيوخا جيجا تخون أنا إذن مخنيات بزن مخنيات زي أنا ماركت نتحتي كوردي لي لكم عند حرة كابت زولكو أنا مسفرتي حدا كلتا عند حرة تسابير لي الصبلوس ناتي أوكي تسابير لي أنا قابز أمتكو مسفرت عند حرة تزي حالي خلتا مسفرت وحدا مسفرت تزي حالي الصبلوس ناتي كأمتكو معناته نمتاي أنصاري إذا خي زولو أنصاري تاي مالتي خي حقوق لنمو حقوق يجرى ترند أتو كبلي مالتي نحرة أنصار ماركت وكا أنصار ترند تسلي خامنتي معناته عبيت بانكات ما بزي ماركت زي بساطفون بزلنا عبيت تكالات بساطفون بزلنا نعبيت تكالات ناتي ستوبلوس ويكا ناتي أنالايز أتو كبلو ميلكا دحرة أنصار ماركت نلعلنا خدو خلو سغا سيل تقبر طوليها حاسي بكا هو سي مالتي سلازي حقوق لنيلكا بابور أتو خدو براي تخلني خان نو تحيناتك هتخيري عملتي سلازي اتي ديلي باس ناتنا مفلات نزي يمثل مالتي بتوساغون اتي تيك بروفيت ناتكاها اتي ماركت سابيك خيد خل بريديكت تقبرو سلا تخل كتقموتو سلا تخل ناتكا تيك بروفيت كهذا ملكا حد غزين لا علي وصي ويابتا تقاناتكا تيك بروفيت بس يحن لا علي ملسيو ازيات نخي غاطمكا ديلي باس ناتكا ازيو حغازيو مالتيو نخي نابكا غص مالتيو well how to determine daily bass ناتناسي بغمينا كنوسن نخيل أبزي بلا رستخا حجي أبزين 4 نقطات practically a trading view آتناها كنزار عربينا مالتيو well أبزي قطرة حدا تايب لنا له أبزي قطرة حدا تايب لنا له اندحر دقا daily bass ناتكا كتوسن تخونكا نجمر يا خطقبرو زلكا نقر انتايو لو ما عندس نابي كأتو يلكا كتوسن مالتيو تميلكا يكون كان بريد يلكا باي تقبر ويكا بريد يلكا سيل تقبر بخوم يكون كان تريدر ازي يكون تريدر ازي جامبلينج يبال انتي مالتي قمار يبال بجوح زي نجركم كوم نخل يقد بريد يلكا انتي كفتا بيلا اوكي اي حما سلا زراعه سيل تقبر وين لعل زوص ماركت سلا زراعه باي تقبر تليخا تقاوم ريخا زلا تقاوم على مالتكا 50 عدل لك مالتي 50 عدلكا لونج تيرم ننوح غزي اخدكا زيرو اخا توصل نابنت زور حزي 5 سرح تخليخا اب قصال ورحخا 5 تخسريخا كنيكت توصيا كلتا ورح غزي خسيركاس زيرو بزيرو توصل لها مالتي سلازي حد تريدر قدمي تريد متاو باس ناتو خفل تخلالو لو ما انتي نابي اكات ويكا لو ما انت عملت تريد جرا ودي له خانه تريد جرم سودا صباح نابي اخات يله مصنعتي يقبر له مشت تريد جرم مسودا اخوت ايقبر شو سوري اتي باس ناتي مسفلطو صباح باي كقبر له هدالي له صباح نغو تسي سبورت دي خيده شاور دي وسيده ريلاكس كوينا او بري كوفبل دحوري تا يقبر لو ما انت انا باي كقبر معناته باس ناتي بولشيو اوكي باي كقبر دحوري وندحر دا انصاري تغير بيرش تخيل تخيل ماركت اثنين that's fine كاله معالت له كاله معالت زي مصينا سالساي معالت له سلا تريدر مالت يانتو خفتا بيلو بايز جبر سيلز جبر كم زي مخانو كتردو لي يدل مالتيو سلازي قدامي تنقبرات لنا identify the higher time frame trend time frame اي الاتا دي سوري اوكي سلازي higher time frame h t f يبالي بحصير نحرا صحف تاريخهم كم تاريخهم higher time frame مغانو كتردو يدل مالتي ابتي trading view سلازي higher time frame يا مجمر يا خنري higher time frame تايو همي قرنا اي ناخذ higher time frame كان نبوبو زبل ناب trading view كايدنا نخيد اوكي higher time frame كاب weekly time frame كجمبر تقولهم تاي مالتي كاب ناي weekly chart كجمبر تقولهم هجي higher time frame تايو باي ذا واي بزوها غزي هم زنقركم اب trading مجمر يا خطري زلكا the big picture قالوا إذا big picture تتردياتكم لحريقوا النقر قليل big picture كان تايو higher time frame ينا نبذلنا مالتيو so higher time frame بخمينا identify كن كبرو زلنا اب higher time frame نعطمي كا week له نجمبر نغلنا كا منزلي كا بيرلي تجمبرو اللو قزي اللي لذي درجاناتكم زمت انجن كا week لكن جمبرينا مالتيو كا week لي جمبيرنا higher time frame كان للينا مجمريا market نابي قلص ايو زنك اساقس زلو ماركت بحفش شاخت كنري هولا نداري تمليسنا دينا وين قدمت كيد ناسي انتا يزغبر زلو مراي مالتي هاير تايم فريم ماركت
ندحري تمليسنا ترينايو نلعلي قصي زوز زلو عبنت أبزي تجنبيرنا ماركت نلعل وزيو دحري تمليس تحتي نلعل وزيو دحري تمليسو نلعل وزيو دحري خال تمليس نيرو نلعل وزيو دحري خال تمليسو نلعل وزيو فيل غيرو خان دحري تمليسو دحري خا تايغرو نلعل وزيو دحري تمليس نيرو ስለዚህ ድሕሪ ማርኬት ንላዕሊ ወፂኡ ነይሩ ኦኬ ድሕሪ ታይገሩ ንላዕሊ ወፂኡ ተመሊሱ ንላዕሊ ወፂኡ ድሕሪ ኻ ተመሊሱ ነይሩ ንላዕሊ ወፂኡ ነይሩ ድሕሪ ተመሊሱ ንላዕሊ ወፂኡ ኣብዛ ጸላም ካንደል እዚኣ ትሪእዋ ዘለኹም እንታሓት ተመሊሱ ነይሩ ንላዕሊ ወፂኡ ተመሊሱ ንላዕሊ ወፂኡ ተመሊሱ ንላዕሊ ወፂኡ ፌል ገይሩ እንታሕሪ ተመሊሱ ሕጂ ኻ ንላዕሊ ወፂኡ ኣሎ ሕጂ ኣብዛ ጫፍ ኢና ክነተኩር ኣብዛ ጫፍ እዚኣ ኢና ክነተኩር ማለት እዩ ሕጂ ኣብዛ ጫፍ እዚኣ እንታይ እዩ ዝካየድ ዘሎ ናይ ዊክሊ ቻርት ዝኾነ እዚኣ ኣብዛ ጫፍ እዚኣ እንታይ እዩ ዝካየድ ዘሎ ንሪኣ ኦኬ ሕጂ ኣብዛ ጫፍ እዚኣ ከም ትሪእዎ ዘለኹም ማርኬት እንታይ ገይሩ መጀመርያ ማርኬት ንታሕቲ ወሪዱ ነይሩ ኣብዚኣ ከም ትሪእዎ ዘለኹም ማርኬት ንታሕቲ ወሪዱ ነይሩ ክሳብ ኣብዚ ታሕቲ ዝወሪዱ ነይሩ ድሕሪኡ ኸ እንታይ ገይሩ ንላዕሊ ወፂኡ ኦኬ ኣብዚኣተን ሕጂ ዝተውዕሉ እዮም እንድሕር ደኣ ማርኬት ንታሕቲ ወሪዱ ነይሩ ድሕሪኡ ኸ ንላዕሊ ወፂኡ ንላዕሊ ክወፅእ ከሎ ኸ ክሳብ ኣብዚ ወሪዱ ነይሩ ንላዕሊ ኸ ወፂኡ ተዓፅዩ ሶ እዛ ዓባይ ካንድል ከም ትሪእዋ ዘለኹም እዛ ካንድል እዚኣ እንታይ ገራ እዛ ካንድል እዚኣ ትሕቲ ኢላ ተኸፊታ ድሕሪኡ እንታይ ገራ ወፂኣ ልዕሊ እዚኣ ብቦዲ ዓፅያትልና ኣላ ልዕሊ እዚኣ ብቦዲ ዓፅያትልና ኣላ እንታይ ማለት እዩ እንድሕር ደኣ ሓደ ካንድል ወፂኡ ካብታ ፕሪቪየስ ዝነበረት ካንድል ካብታ ንኣብነት እዚኣ ከም ዘይተፈጥረት ገይርኩም ርኢዋ እዛ ሕጂ ናይዛ ሶም እዚኣ ወፂኣ ዘላ እዛ ካንድል እዚኣ ሓንቲ ካንድል እንድሕር ካብታ ፕሪቪየስ ዝነበረት ካንድል ወፂኣ ብቦዲ ተዓፅያ ሃይ ፕሮባብሊቲ እንታይ ኣለና ናይ ምቕፃል ተኽእሎ ከም ዘለዎ የርእየና ኣሎ እንታይ ማለት እዩ ምክንያቱ ማርኬት ብሓይሊ ወፂኡ ንላዕሊ እዩ ዝዓፂ ዘሎ ንላዕሊ ሴሩ ይኸይድ ኣሎ ኦኬ ንኣብነት ኣብዚ ቲፕ ኣለና ክምለስ እያ ሓንሳብ ንኣብነት ኣብዚ እንታይ ኣለና ኣሎ check the weekly and daily chart is the market making higher highs and higher lows or lower highs and lower lows okay market higher high ዝሰርሕ ዘሎ ወይስ higher lows ዝሰርሕ ዘሎ እዚ ማርኬት ንኣብነት ኣብዚ ሎ ንበሎ ሶ ሃየር ሃይ ይሰርሓልና ኣሎ ሃየር ሎው ኣብዚ ኣለና ሃየር ሃይ ከኣብዚ ኣብዚኣ ሓንቲ ኣስሚረላ ዘሎ ኩለና ማለት እዩ ስለዚ ናበይ ገፂ እዩ ዝሰብር ዘሎ እንድሕር ኢልና ሓንቲ እንድሕር ፕሌይ ተገርናያ ከም ትሪእዎ ዘለኹም ንላዕሊ እዩ ዝሰብረልና ዘሎ ንላዕሊ ዝሰብረልና ተልዩ እንታይ ና ኤክስፔክት ክንገብር ማለት እዩ ኦኬ ማርኬት ንድሕሪት ሃየር ሎው ሰሪሑ ድሕሪኻ ሃየር ሃይ ክሰርሓልና ኢና ክንፅበ ማለት እዩ ሶ ካብዚ ዊክሊ እንድሕር ዳ ከምዚ ዓይነት ኣንደርስታንዲንግ ተረኺብና ወይ ከዓ ከምዚ ዓይነት ባያስ ወይ ከዓ ከምዚ ዓይነት ናይ ማርኬት ትዕዝብቲ እንድሕር ዳ ተረኺብና እንታይ ክንገብር ኢና ኦኬ ካብዚ ናብ ዴይሊ ክንኣቱ ኢና ማለት እዩ ዌል ናብ ዴይሊ ኣቲና ኣለና ሶ ኣብዚ ዴይሊ እንታይ ዝሰርሕ ዘሎ ከዓ ምፍላጥ የድልየና ማለት እዩ ኣብዚ ዴይሊ ከም ትሪእዎ ዘለኹም ማርኬት ኣብዚ ቀረባ ኣተኪርና ክንዘራረበታን ኣብዚ ንላዕሊ ነይሩ ንድሕሪት ተመሊሱ ከም ትሪእዎ ዘለኹም ከይዱ ፌር ቫሊ ጋብ ተንኪፍልና ንድሕሪት ተመሊሱ ንላዕሊ ፌር ቫሊ ጋብ ንታሕቲ ገይሩ ሕጂ ኣብዚኣ እንታይ ተመልኪትኩም ኣለኹ ማርኬት ንታሕቲ ሎወር ሎው ሎወር ሃይ ሎወር ሎው ሎወር ሃይ ሎወር ሎው እንዳፈጠረ መፅዩ እንድሓር ግን እንታይ ኤክስፔክት ክንገብር ነርና ሎወር ሃይ ፈጢሩ ሎወር ሎው ክፈጥር እናተፀበና እንታይ ገይሩ ማርኬት ንላዕሊ ወፂኡ ሰቢርዎ ነዚ እንታይ ማለት እዩ ሃየር ሃይ ፈጢርልና ሃየር ሃይ ፈጢሩ ሶ እንታይ ኤክስፔክት ክንገብር ኢና ሕጂ ሃየር ሎው ተፀቢና ድሕሪኡ ሃየር ሃይ ንላዕሊ ክወፀልና ክንፅበ ኢና ከምዚ ዓይነት ስትራክቸር ክንፅበ ኢና ማለት እዩ ኦኬ ድሕሪ እዚ ንኣብነት ኣብዚ ከም ትሪእዎ ዘለኹም ድሕሪ እዚ እንታይ ኤክስፔክት ገርና ኣለና ማርኬት ንላዕሊ ወፂኡ ኦኬ ሃየር ሃይ ፈጢሩ ከም ትሪእዎ ዘለኹም ሃየር ሃይ ኣብዚ ፈጢርልና ኣሎ ሶ እንታይ ና ኤክስፔክት ክንገብር ሕጂ ማርኬት ንድሕሪት ተመሊሱ
ሃየር ሎው ፈጢሩ ሃየር ሃይ ካልእ ፈጥረልና ኢና ንፅበ ምክንያቱ ማርኬት ማእዝኑ ቀይሩ ይብዚ ካብቲ ሎወር ሎው ዝፈጥሮ ዝነበረ ንላዕሊ ሃየር ሃይ ፈጢርና ኣሎ ማለት እዩ ስለዚ ሃየር ሎው ሃየር ሃይ ሃየር ሎው ሃየር ሃይ ና ኤክስፔክት ክንገብር ማለት እዩ ኦኬ ካብዚኣ ሕጂ ናበይና ክንከይድ ኦቨርኦል እቲ ማርኬት ናበይ ገፁ ይኸይድ ከም ዘሎ ተረዲእና ኣሎ ንላዕሊ ገፁ ይኸይድ ከም ዘሎ ተረዲእና ኣሎ ድሕሪኡ ኣብዚ ዴይሊ ቻርት ክንሪኦ ከለና ኸ ማርኬት ማእዝኑ ቀይሩ ካብ ሎወር ሎው ንታሕቲ ገፁ ዝኸዶ ዝነበረ ቦታ ንድሕሪ ተመሊሱ ሃየር ሃይ ክፈጥር ጀሚሩ ኣሎ ኦኬ እዚኣ እንድሕር ዳ አንደርስታንድ ተገይርና ናበይ ክንከይድና ሕጂ ናብታ ቁፅሪ 2 ክንከይድ ኢና ኦኬ ኣብዚኣ ቁፅሪ 1 እንታይ ይብለና ኣሎ ኤግዛምፕል ዝብል ኣሎ if the last 2 and 3 daily candles are bullish bias may continue up ይብለና ኣሎ if price is rejecting a strong resistance or liquidity pull a reversal may happen እዚኣተን ኣብ ትሬዲንግ ቪው መጀመርያ ካሪእኩም ሶሪ ንኣብነት ኣብዚ እንታይ እዩ ዝብለና ዘሎ ሓንቲ ካንድል እንድሕር ደኣ ንኣብነት እንታይ ይብለና ዘሎ ሓንቲ ካንድል እንድሕር ደኣ ኣብዚ ንኣብነት ከም ትሪእዎ ዘለኹም ሓንቲ ካንድል ካብዚኣ ንውሰድ ሓንቲ ካንድል እዚኣ ሓደ ካንድል ኣላትና ኣብዚኣ እታ ካልእቲ ካንድል ከዓ እንድሕር ደኣ ወፂኣ ንላዕሊ እሞ ከዓ ብቦዲ እንድሕር ደኣ ተዓፅያ ብለና ኣሎ ኣብዚ እንድሕር ደኣ ብቦዲ ተዓፅያ ቀፃሊ ዘሎ ቡሊሽ ባያስ ክንፅበ ንኽእል ኢና ኢለና ዘሎ ማለት እዩ ድሕሪ እውን እንድሕር ደኣ ብቦዲ ተዓፂልና ቡሊሽ ባያስ ክንፅበ ንኽእል ኢና ማለት እዩ ካልእ እንታይ ይብለና ኣሎ ሊኩዲቲ እንድሕር ደኣ ስዋፕ ተገይሩኻ ቢሪሽ ባያስ ክንፅበ ንኽእል ኢና ሶ ከመይ ንኣብነት ሕጂ ኣብዚኣ ሕጂ ዘላታ እዋን ንርአ ኣብዚ ከም ትሪእዎ ዘለኹም እንታይ ይብለና ኣሎ ሊኩዲቲ መጀመርያ ከነስምር ኢና ኦኬ ሊኩዲቲ ኣስሚርና ነርና ዓንተወይ እዚአን ኣብዚኣ ዘለዋ መስመር ሊኩዲቲ ኢልና ነርና ብተወሳኺ ሊኩዲቲ ኣበይ ኣለና ሊኩዲቲ ንኣብነት ኣብዚ ሊኩዲቲ ኣለና ከም ትሪእዎ ዘለኹም ካልእ ኣበይ ኣለና ሊኩዲቲ ኣብዚ እውን ነርናዩ ኣብ ታሕቲ እውን ሊኩዲቲ ኣለና እዩ ሕጂ ንላዕሊ ኣተኪርና ንዘራርብ ንላዕሊ እንድሕር ደኣ ሊኩዲቲ ወሲዱ ግን ከዓ ካብቲ ዓንተወይ ዝበልናዮ ሕጊ ሪጀክት ዝገብር ተልዩ ንታሕቲ ገፁ እንድሕር ደኣ ነዊሕ ዊክ ዝፈጥር ተልዩ እንታይ ማለት እዩ ማርኬት ንታሕቲ ክወርድ ተኽእሎታት ኣለዎ እዩ ንኣብነት ሕጂ ፕሌይ ንግበራ ንእሽተይ ኣብዛ ናይ ዴይሊ ማርኬት ከም ትሪእዎ ዘለኹም እዚኣ ብቦዲ ዓፅያትልና ኣላ እዛ ሕጂ ዝወፀት ካንድል ማለት እዩ እዚኣ ወፅያ ነታ ሓንቲ ብቦዲ ዓፅያትልና ኣላ ግን ከዓ እንታይ ገይራ ኣላ ማለት እዩ ሊኩዲቲ ወሲዳትልና ኣላ ሊኩዲቲ ድሕሪ ምውሳዱ እንታይ ኢና ክንፅቢ ሕጂ ዊክነስ ኢና ክንፅቢ ዊክነስ እንታይ ማለት እዩ ድኽመት ናይ ማርኬት ኢና ክንፅቢ ማለት እዩ ምክንያቱ ሊኩዲቲ ወሲዶም እዩ ስለዚ ዊክነስ ናይ ማርኬት ክንፅበ ኢና ኦኬ ሕጂ ኸ ሓንቲ መዓልቲ ክንውስኽ ኢና ሕጂ ንኣብነት ሓንቲ መዓልቲ ምስ ወሰኽና ኣብዛ ፀላም ዘላ ማለት እዩ ሓንቲ ምጥፋእ ብያ ትንላ ሓንቲ መዓልቲ ምስ ወሰኽና ከም ትሪእዋ ዘለኹም እዛ ፀላም ዊክነስ ኣጋጢሙ ማርኬት ሊኩዲቲ ምስ ወሰደ ዊክነስ ኣጋጢሙ ስለዚ እንታይ ኤክስፔክት ክንገብር ኢና ዊክነስ ኣጋጢሙ ቢሪሽ ኤክስፔክት ክንገብር ኢና ግን ሕጂ ኮናን በዚኣ ንውስን ጃስት ግን ንእሽተይ ዓይን ረኺብና ኣለና ማለት እዩ ማርኬት ንላዕሊ ይወፅእ ነይሩ እንዳሰበረ ብቦዲ እንዳሰበረ ይኸይድ ነይሩ ወይ ከዓ ሃየር ሃይ እናፈጠረ ይኸይድ ነይሩ ኣብዚ ሎወር ታይም ፍሬም ንውረድ ቤተር ክርዳእኩም እታን 1 ኣወር እምነት ንኸይድ 1 ኣወር እንድሕር ደኣ ተመፂናሲ ማርኬት ከም ትሪእዎ ዘለኹም እንታይ እናገበረ ይኸይድ ነይሩ ንላዕሊ እንዳሰበረ ይኸይድ ነይሩ ከምዚ ከም ትሪእዎ ዘለኹም ንላዕሊ ገፁ እንዳሰበረ ሃየር ሃይ እንዳፈጠረ ይኸይድ ነይሩ ኦኬ ድሕሪኡ እንታይ ገይሩ ሊኩዲቲ ምስ ወሰደ እዚ ማለት ንኣብነት ሊኩዲቲ ሲ ኣብዚኣ ሊኩዲቲ ከም ዘላትና ሪእና ኣለና ሪእዋ ኣብዚኣ እታ ሊኩዲቲ ናትና እዚኣ እያ እዚኣ ሊኩዲቲ ናትና እያ ሊኩዲቲ ምስ ወሰደ ኣብዚ እውን ሊኩዲቲ ወሲድልና ኣሎ ሊኩዲቲ ምስ ወሰደ እንታይ የሪእና ኣሎ ዊክነስ እንታይ ገይሩ ንላዕሊ እንዳወፀ ይኸይድ ነይሩ ከምዚ ከም ትሪእዎ ዘለኹም ንላዕሊ እንዳወፀ ይኸይድ ነይሩ ድሕሪ ግን እንታይ ገይሩ ድንገት ማርኬት ስትራክቸር ሽፍት ይብና ICT 2022 ሜንተርሺፕ ብዛዕባ እንታይ ኢና ንዛረብ ዘለና ማርኬት ካብ ሓደ ማዕዝን ከይፀንሕ ድሕሪ ማርኬት ስትራክቸር ሽፍት ምስ ፈጠረ ንሕና ንኣቱ ማለት እዩ ስለዚ ማርኬት ስትራክቸር ሽፍት ይብና ኣበይ ኣብዚኣ ኣብዛ ከባቢ እዚኣ ማርኬት ስትራክቸር ሽፍት ይብና ኣሎ
اوكي ابزيا اوكي زوم غير خريكم ابزيا هم تري وازلهم تايبنا له ماركت ستراكشر شيفت غيرنا له ابي ماركت نلعل غوص يوص نيرو دنگت نايغرو نزيا سيروا نينتي نزيا انغولوزيا بكندي كمدي اغرو ملس يلو نلعل زوص انت غيروا نتاحاتي سيروا ابزيا مالتي سو انت اكسبكت خنغبرينا نحنا ماركت نتاحت غوصو مأذونو خمز غيره مأذونو تغيرو نابي غصنا اتنحنا نابتا مأذونو زخدا زلو بيرش بايس علينا مالتي بيرش بايس علينا اوكي ازي ابزلو هم زي تفطر حجي كنطفو وينا عملت ازي هم زي تفطرن رايو ازي اي تفطرن زلو سو نابي كنكيدنا حجي نابتا كاليتي نطمنا نمصينا look for liquidity levels اوكي هجي liquidity خركبلهم زخيل بوتاتات رأي لنا زلو mark key swing highs lowest liquidity is often above يا زي sorry above كم زي مالتي above يا تبزلا okay maybe I think هنستخدم خلالنا وصلنا ولاتنا مدينة قار كيف فترنا above يا زي انت بلنا liquidity مارك جبر اسمر liquidity اسمر مهنياتو كل جزء ماركت نابي إذا غير لنا نرنا بترجعامي ناب liquidity زلوا ويكا ناب imbalance زلوا إذا غير ماركت ناب liquidity زلوا إذا غير ويناب liquidity stop loss ناي retail traders ويكا stop loss نهوس إذا غير ويكا ماركت imbalance تفتيرو rebalance نخجبر إذا غير لنا نرنا مالك لذي liquidity بزوج جزء up high ويكا up below يزركب up low ويكا up high أيو يزركب well أبزا خلي تابلنا له price will likely run stops before making the real move ده مالتيو price قدمي ناب تحقنيا زخونه منقسقاس بخادو ወይ ካን አይተማ አልት መንቀሳቀስ ቀድም መኻዱ liquidity ወይ ካ stops يوص እዩ እንታይ ማለትዩ stop loss አጥቂዑ እዩ ዝኸይድ እዩ ዝብለና ዘሎ ማለትዩ ኣብዚ ኣብነት ከም ኤግዛምፕል አቅሚጦ ዘሎ if price takes liquidity above a key highs and reject expect bearish daily bias if it sweeps liquidity below a key low and shows bullish reaction expect a bullish daily bias ለናሎ ከምዚ አቀዲማ ነግረኩም ጸናሐኹ ማለትዩ እንደሐር ዳ ማርኬት liquidity አስሚርና ለና ማርክ ገርና ለና ኣብዚ ድሕሪኡ liquidity مسوسد እንደሐር ዳ weakness ዘርእተልዩ ወይ ካ ድኽመት ዘርእተልዩ ነታዓቲ ናይ ሙራት ተኽእሎ ለው ወይ ካ ባያስ ክትሕዛለካ እንደሐር ዳ በታሓቲ አጥቂዑ weakness ዘርእተልዩኻ ወይ ካ ናይ ላዕሊ ናይ ሙፃእ ተኽእሎታት ዘርእተልዩኻ ናትካ ባያስ bullish bias ኢልካ ክትሕዛለካ ወይ ካ bearish bias ኢልካ ክትሕዝ ክትኽእል ኣለካ ይዝብለና ዘሎ ማለት እዩ so ንኺድ ናብ trading view አቲና ክንሪኤና ማለት እዩ ንኣብነት ኣብዚ ማርኬት already ማርኬት structure shift ገርና ኣሎ ስለዚ liquidity ኢና ክንናዲ liquidity ከነናዲና ግን liquidity ናትና ኣብዚ ንምፃእ በዚ ሕጂ ዘሎ liquidity ናትና ኣበይና ክንረክብ ንኽእል ሓደ ኣብዚ ለናዩ ካልእ እውን ኣብ ዝተፈላለዩ ኩርናዓት liquidity ለና እታ ዝቐረበት liquidity ናትና ግን ኣበያ ዝቐረበት liquidity ናትና እዚያ ወይ ካ እዛ ኩርናዕ እዚያ ማለት እዩ ብላዕሊ ኣብዚ እውን liquidity ለና ግን ላዕሊ ኤክስፔክት liquidity ንኽወስደልና ይጽበን ኢና ከምዚ ኢሉ ማርኬት ላዕሊ መፅኡ liquidity ክወስደልና ይጽበን ኢና ንምንታይ structure shift ገይሩ እዩ ማእዝኑ ቀይሩ እዩ so ሕጂ እንታይ ኢና ክንገብር ናብታ ሳልሰይቲ ክንከይድና ድሕሪኡ actually ቀሲልና ክንሪኦ ኢና ማለት እዩ identify order blocks and fair value gaps እንታይ ማለት እዩ order block ኣበየሎ ኣስምሩሎም ካልእ fair value gap ኣበየሎ ኣስምሩሎም ንምንታይ እንታይ ኢልና ነርና ኢና order block market ወይ ካ big institutions ከኣትውሉ ናቶም ዝኣትውሉ ዞን ዞባ እዩ ኢልና ኣለና fair value gap ካ ማርኬት
ንኢምባላንስ ባላንስ ንክገብር ዝምለሰሉ ቦታ እዩ ባላንስ ምስ ገበረ ግን ናብቲ ሪል ሙቪ ዝኸይድ ናብቲ ዝነበረ እዩ ዝኸይድ ኢልና ነርና ማለት እዩ ስለዚ እንድሕር ናትካ ባያስ ቢሪሽ ተኮይኑ ቢሪሽ ኦርደር ብሎክ ኣበየሎ እንድሕር ናትካ ባያስ ቡሊሽ ተኮይኑ ቡሊሽ ኦርደር ብሎክ ኣበየሎ ኢልካ ምድላይ ገደኒ ማለት እዩ ካልእ ማርኬት ናብ ኢንሳይድ ፌር ቫሊ ጋፕ ዲ ዘሎ ወይ ከዓ ኣበይ እዩ ዘሎ ኣብ ኦርደር ብሎክ ዲ ዘሎ ማርኬት ወይ ኦርደር ብሎክ ዲ ተንኪፍ ዘሎ ወይ ኣብ ፌር ቫሊ ጋፕ ዲ ዘሎ ምግንዛብ የድልየኩም ማለት እዩ ወይ ከዓ መፅናዕቲ ምግባር የድልየኩም እዩ ዝብል ዘሎ ቲዮሪካሊ ዘይክርዳእኩም ይኽእል ናብ ትሬዲንግ ቪው ክወስደኩም እዩ ንኣብነት ኣብዚ ኣላ ማርኬት ናትና ኣብዚኣ እንድሕር ሃለያ መጀመርያ ኦርደር ብሎክ ከነስምር ኢና ኦርደር ብሎክ ኣብዚ ኣለና እዩ ናይ መጀመርያ ኦርደር ብሎክ ናትና ኣብዚኣ ኣላ ኦኬ ሕብሪ ፍልይ ዝበለት ሕብሪ ክንባይና ንሕጂ ቀያሕ ሂብና ኣለና ፌር ቫሊ ጋፕ ከበይ ኣለና ፌር ቫሊ ጋፕ ኣብዚ ኣለና እዩ ኣብዚ ኣለና ፌር ቫሊ ጋፕ ድሕሪኡ እንታይና ክንጥቀም OTE ኦፕቲማል ኢንትሪ ኢና ክንጥቀም ካብዚ ክሳብ ኣብዚ ክንዘርግሕ ኢና ክሳብ ታሕቲ ዘርጊሕና ሕጂ ኣብ 1 ኣወር ኢና ዘለና ምስ ዘርጋሕና ኣበይና ንኣቱ ንሕና ኩሉ ግዜ ሓደ ካብ ኢኩሊብሪየም ንላዕሊ ቢሪሽ ተኮይኑ ካብ ኢኩሊብሪየም ንላዕሊ ኢና ንኣቱ ክልተ ብዝተኻለና መጠን ኣብ ጎልደን ዞን ኢና ክንርኢ ዘለና ማለት እዩ ኣብ ጎልደን ዞን ተኣቲና ከዓ ተመራፂ እዩ ስለዚ ናትና ንሎም ዓንቲ ከምዚኣ ስለ ዘላ ኣብዚኣ ኢና ኤክስፔክት ክንገብር ማለት እዩ ንኺድ ማርኬት ናትና ኦርደር ብሎክ ፈሊና ኣለና ፌር ቫሊ ጋፕ ፈሊና ኣለና ስለዚ እንታይና ኤክስፔክት ክንገብር ገና ይተፈጥረን ዘሎ ሶ እንታይና ክንፅበ ማርኬት ንላዕሊ ክመፀልና ኣብዚኣ ክትንክፈልና እሞ ድሕሪኡ ንሕና ንክንኣቱ ድሕሪኡ ክሳብ ኣበይ ታርጌት ክንገብር ክሳብ ኣብ ታሕቲ ዘሎ ሊኩዲቲ ናትና ወይ ክሳብ 1 to 3 ወይ ከዓ 1 to 2 ከከብ ናትና ሪስክ ማናጅመንት ወይ ከዓ ናትና ስቶፕ ሎስ ናትና ታርጌት ከከብ ዝወስደልና ገርና ታርጌት ክንገብር ኢና ንኸይድ ሕጂ ፕሌይ ክንገብራ ኢና ማርኬት መፂኡ ኣብታ ዝበልናያ ቦታ ኣቲልና ኣሎ እታ ዝበልናያ ዞን ኣቲልና ኣሎ ሶ መፂኡ ኦርደር ብሎክ ናትና ከዓ ኣብዚኣ ኣላትናያ ንኦርደር ብሎክ ናትና ክትንክፈልና ቀሪቡሎ ኦኬ ሕጂ ከም ትሪእዎ ዘለኹም ኦርደር ብሎክ ናትና ትንክፍ ምስ ኣበለ ከዓ እንታይ ኣርዩ ነታ ኦርደር ብሎክ ትንክፍ ምስ ኣበላ ሪጀክት ኣጋጢሙ ሪእዎ ልክዕ ትንክፍ ምስ ኣበላ እዛ ትሪእዋ ዘለኹም ናይ ምምላስ ምልክት ወይ ከዓ ዊክነስ ኣርዩ ኣሎ ንብላ ኣለና ማለት እዩ ኦኬ ካብዚ ናበይ ክንከይድ ኢና እዚ ኣብ ሃየር ታይም ፍሬም ስለ ዘሎ ኣብ ሓደ ሰዓት ትሬድ ክትገብሩ ትኽእሉ ኢኹም ኣብ ሓደ ሰዓት ንሕዳ ትሬድ ትገብሩ ተኾንኩም ኣብዚ ክትኣትዉ ትኽእሉ ኢኹም ንኣብነት ኣነ ግን ኣብ 15 ደቂቕ ትሬድ ስለ ዝገብር ናበይ ክኸይደ ናብ 15 ደቂቕ ክኸይደ ናብ 15 ደቂቕ ክኸይድ ተኮይና ከዓ ናብታ ራብዒት ናትና ነጥቢ ክመፅእ ኢና ማለት እዩ ኦኬ ስለዚ ካብዚ ናበይ ክንመፅእ ኢና ናብ ዝራብዓይ ኣረስትና ክንመፅእ ኢና እዚ ራብዓይ ኣረስትና እንታይ ዝብል ዘሎ ሞኒተር ዘ ICT ኪል ዞን ኢልና ኣሎ ICT ኪል ዞን ኣብ ዝሓለፈ ተማሂርናዮም ነርና ማለት እዩ ICT ኪል ዞን እንታይ ማለት ወይ ከዓ ኪል ዞን ማለት ንማርኬት ኪል ንገብረሉ ቦታ ወይ ከዓ ፖይንት እዩ ኢልና ነርና ማለት እዩ ሶ ኣብዚ ብሓፂሩ እንታይ ዝብለና ዘሎ እቲ ዝተምሃርናዮ ዝሓለፈ ኪል ዞንስ ኣብዚ ባያስ ናትኩም ንምሕጋዝ ወይ ከዓ ኣብ ሎወር ታይም ፍሬም ወሪድኩም ኢንትሪ ንምርካብ ክሕግዘኩም ይኽእል ወይ ከዓ እቲ ባያስ ወይ ከዓ እቲ ናይቲ ማርኬት ፍሎው እቲ ናበይ ገፁ ምዃኑ ክሕግዘኩም ይኽእል እዩ ዝብለና ዘሎ ማለት እዩ ኣብ ዝሓለፈ ከም ዝተምሃርናዮ ማርኬት ኩሉ ግዜ ካብ ኮንሶሊዴሽን ይጅምር ኮንሶሊዴት ድሕሪ ምግባር ከዓ እንድሕር ለንደን ንላዕሊ ስዊፕ ተገይሩ ወይ ከዓ ሊኩዲቲ ተወሲዱ ወይ ከዓ ፖይንት ኦፍ ኢንተረስት ተረኺቡ ንሕና ቢሪሽ ባያስ ከም ዘለና ንፈልጥ ማለት እዩ እንድሕር ለንደን ኮንሶሊዴት ገይሩ ኣብ ኤሽያን ኮንሶሊዴት ገይሩ ማለት እዩ ለንደን እንድሕር ንታሕቲ ተወሲዱ ከዓ ወይ ከዓ ፖይንት ኦፍ ኢንተረስት ወይ ሊኩዲቲ ተወሲድልና ከዓ ንሕና ናትና ባያስ ቡሊሽ ባያስ ከም ዘለና ወይ ከዓ ናብ ቡሊሽ ገፁ ከም ዝኸይ ከም ኮንፊርሜሽን ወይ ከዓ ከም ተወሳኺ ሓበሬታ ክንወስዶ ንኽእል ኢና ይብለና ዘሎ ማለት እዩ ቤተር ግን እዚኦም ኪል ዞን ተጠቂምኩም ትሬድ ምስ ትገብሩ ኣብ ሓፂር ግዜ ሪዛልት ክበኩም ይኽእል ወይ ከዓ ውፅኢት ክበኩም ይኽእል ተወሳኺ እቲ ማርኬት ኣክቲቭ ዝኾነሉ ግዜ ስለ ዝኾነ ክትጥቀምሉ ወይ ከዓ ኣፕላይ ክትገብርዎ ፈትኑ ማለት እዩ ኣብዚ ኤግዛምፕል ተወሳኺ እንታይ ይብለና ዘሎ ተመሳሳሊ እንድሕር ስዊፕ ተገይሩ ናትካ ባያስ ቢሪሽ ምዃኑ ከም ኮንፊርሜሽን ክንጥቀመሉ ንኽእልና ንታሕቲ ተወሲዱ ከዓ ናትና ባያስ ቡሊሽ ምዃኑ
كم توساقي حبريتا كنتقملو نخلينا يزب زلو مالتي سو نغيد ابريل ماركت سكي ابلاي نغورو سو ابزي كم تري وزلوكم اتي بوينت اوف انترست ناتنا بزلو اوردر بلوك كم زلنا اوردر بلوك موسي تنكيفلنا لو تو ماركت مالتي نا 15 دقيقه نوريدنا حجي اوكي اوكي سو تتخيلوا ابزي ايشيان تايم تاعتو تقوليهم معناتو اوريدي ابتناتنا بوينت اوف انترست مسيلنا سلازلو ابزي تاعتو تقوليهم ابزاتكم تناتكم ستوبلوس ابزات تقبروا تقوليهم ناتكم تيك بروفيت كاخ ابزي 1 2 3 يوم تقبروا 1 3 تقبروا تقوليهم مالتي بيتر وجين بيتر مالتي تي زحش امارات جنتايو اب لندن كيل زون كتاعتي مالتي سلازي ايشيان كيل زون كونسوليديت بمقبار كنحلفوينا جن a point of interest ناتنا خمس مسأجرنا نوصل مالتي so play نقبره هجي play مس قبرنا يو هم تري وزلو هم تاي أبزي تاي بلالو market structure shift يبنالو كم تري وزلو هم أبزي market structure shift يبنالو كلتنا قرات كارينا له أبزي فير فالي قابلنا بتوساقون أبزون فير فالي قاب كم زلنا يرينا له مالتي نقرأكم تقينا أفلتنا ينجن نتاي لكم يرى ندحر دا أبلغلي ويكا أبتعتي إكوليبريم مالتي أبتعتي ويكا أبلغلي إكوليبريم عملت أبزين إتو ناتنا أوتي كنزرق هنا كابزيك سابزن زرق هنا ناتو لعلي 5% ويكا أبتي كاب إكوليبريم نلا عليك ناتو سلزلنا بيرش زوانت ناتنا بياس مالتي سو انتاي إبلالو زيئة زنكلت تفير فالي كاب تا إكوليبريم ويكا كاب زيئة نسمر الله زلغو كاب زيئة نلا على سلزلوا تا قدامي تزلا بستخاله مدن توصلوا تقول لكم إلىكم يرى مالتي ويون ندحرات زين يجيلكم كا توصلوهم زلكم تفولتوا تقول لكم سو ندحر زي أتوقينا ماركت ستراكشر شيفت يبنا لوبزي لعلي 5 تمثيلنا احنا أتينا مالتي سو كان سمرينا أبينا احنا سمر أبزي قداميتي كنصبينا ناتنا ستوبلوس أبينا هنقبروي ستوبلوس ناتنا هو اللي بستخاله مدن أبتي قدام يزلو هاي تقرنايو تمرازيو اوكي كابز قصينا نابيكن كيدنا 1 3 نا تارجت كنقبر حنت ريسك يرنا ثلاثه نرغبو لنخل بايتانا هنادو مالتي ويكا كساب ابزينا هنقبر توساخون ليكويديتي وين كساب ابز سلازلنا كساب ابز كنقبرو نخلنا 3.3 غيرنا لنا مالتي سو تتونا لي مجمره سلازي بلاي كنقبراينا اجي ذا تريد زي اجن انتايو ذا تريد زي ازي كرايكم صنعخو ويكا زهمركم صنعخو تمرتي كم بسرح نمرأي لهم مع أنت آتية بسرح مخانو خا تشكل مقباركا أنالايز زي مسرحو تا تريد بزا بسرحون بايس ويكا بزا مهاركون بايس تتكيبه نزا تريد زي أوسي ديا أمو داتا كريكم زي مسرحنا يا مالتي سو لندن جنبين لالو لك لندن مش جنبرينا هنا أتو زلنا سلازي هنصبينا قريفنا عجي كم تري وزلهم يأتينا له مالتي لك تناتنا فير فالي قابتن كيفو نتحاتي وردالو مالتي سو خمزي لو خا خم تريقو زلهم ناتنا تيك بروفيت وسيلنا مالتي اجي ذا تريد زي انا انالايز كي بزا زراخو مسرت اتي ابزا على 10 ساعات فبراير مالتي كم زخصب كلها عليكم يبز جروب اتي ابزي ناتنا جروب اتي اجي كم تريقو زلهم اتي انالايز لسرح هو انا كم تري وزلو قمت فير فالي جاب ابزلو مالتي لحري بوينت اوف انترست ناتيت ماركت ابزم سمصت راي زاتو انا مالتي سو مصيت ماركت ستراكشر شيفت يبني سو لايف كاتل سيزنوركو اتي مساتو خو كم تري وزلو 1 3 تيك بروفيت ناتي هاريم لي مجمريا ابزي اخي هارم لا تمليس نيرو اي وصا اخو مالتي لحري تمليسو خا تيك بروفيت ناتي هاريمو تحت اوريد نيرو مالتي سو كم تريو زلهم ريل كم بسرح مالت إذا حجي إذا ناي trading view يوزي so ريل أفتناتي ميتا تريدر 5 ذاته هو سيلون كاريكم أبزون كم تريو زلهم اتعلت نسيو على تابزي خباب كم تريو زلهم فبراير 10 ساعات يزول زلو أبز خباب زاتي لحريخا كم تريو زلهم تحت وريدها كساب أبزي تيك بروفيت وسيلة مالتي سأبزهم تريو زلهم تيك بروفيت وسيلة لحريو إذا أمس ودا أخواي خانة جاست
نزا فيديو ريكارد خبروا لكم فتينا مالت مونياتو دي سرح تمرت نسبنا حدا سب كتمهروسي جاست حلنا ويكون هذا خلاتنا كنا عبيلو نخل كنا خاطكم سرح لكم زغل تمرتي مدلاوي ثلاثه علامه مالتي سو كابزي حليفنا نخيل نابتي قصال تمرتنا مالتي ناب باوربوينت توصلكم ويل ابزوم تري وزلكم تاعلنا هوم ورك كالنا سم هوم ورك كبكم وكاد سرح اكتيفيتي كبكم مالتي ابزوم تري وزلهم تاعبلالو mark daily bass on 3 pairs every day this means at least نحد سومن زخون مالتي نحد سومن زخون ثلاثه بير تمرصو نعملت ناسداك ديهم تمرصو S&P 500 ديهم تفلطو ويس US 30 ديهم تمرصو بزي قدس مالتي ويكا فوركس ديهم تمرصو كريبتو ديهم تمرصو بزي قدس مالتي ثلاثه بير تمرصو تحريو كابزن ثلاثه بير تاي تقبرو باياس ناتكم تسمرو مالتي عملت ناي صباح لو ما انت مريصكمو ناي صباح نز فيديو نحرالو كم لومي معلت تاريخمو ويكا قلت 10 ساعات تاريخمو كم علت اسرع نسغاتكم نتي باياس تسرحو مالتي باياس سريحكم نصباح نزخون باياس يوم تسرحو دحريو انتي تقبرو اقدمكم مالتي ابزي جروب بوست تقبرو ولكم امناتي جروب بوست تغيركم بيرسونالي كريالكم مالتي سو ابزي جروب ما رول زلنا بوست تقبرو ويون اي بيرسونالي بوست تصدوا لي تقوليكم بوست تقبرو دحريو نمنتاي كم زمرصكمو بغمي مخنيات كباياس ناتي نابز خيدي لكم كم زمرصكم تغلصو اي بحصر فيديو غيركم تسدوا لي تقوليهم وي بصح غيركم تصدوا تقوليهم دحريو خا نصباحيتو مالتي اتي ماركت وصيت مسابنا خا نتناتكم باياس مستي زحالف سراحكم وباياس بمودر تخكل تونكم صبوقي تتغاغيكم كم ممحار مالتي نمنتاي جيجا كم زخونه زغلص حساباتك تقربوا مالتي So finally Azia tip كبوكمي مالتي تحريو فيديو نحن عاجينا Final tip for students بلالو زيارة سناتنا daily bass is not about predicting perfectly it is about staking probabilities in your favor follow the process and let the market guide you እንታይ እዩ ዝብል ዘሎ ብሓፂሩ ክሬና ከሎ daily bass ሓደ ፍጹም ዝኾነ ግምት ኣይኮነን ወይ ከዓ ነቲ ማርኬት perfectly ወይ ከዓ ብፍጹም ኣይኮንካን predict ገብረ ወይ ከዓ ትግምቶ ዘለኻ ወይ ትትንበዮ ነገር ኣይኮነን ታይዳ ንስኻ ነቲ ተኽእሎታት አትሊስት እንድሕር 50-50 ተኽእሎ ተኮይኑ ንስኻ ካብቲ ዘይክእል ትሬደር ወይ ከዓ ካብቲ ኣፍልጦ ዘይብሉ ትሬደር ሲ ንስኻ daily bias ብምስራሕ እቲ probability ናትካ ምውሳኽ ወይ ከዓ probability ወይ ከዓ እቲ bias ዝበልና እቲ ኣድልዎ ወይ ከዓ ወገናውነት ሲ ናባኻ ወገን ከም ዝኸውን ጌርካ ትሬድ ምግባር እዩ ወይ ከዓ ምጽናዕ እዩ يزولنا زلوا مالتي so كل جزء نتناتكم باس بليز فلو قبروا وياهم نحرد ماركت عن صار ناتكم باس تقولوها كل جزء أيكونكم تريد كتقبروا زلوكم مالتي so هذا جزء كابتي باس ناتكا وسع تقيلو ويكا كابتي نسخة قمت كاي مسفرتات نحرد وسع تقيلو ويكا unpredictable تقيلو كجمت زيك تقيلو تريد زي مقباركا أزيو ناي وايسات تقول ويكا ناي لبما تريدراتي مالتي كذا فيديو زوخنا يكون ولا نشتري نجار تماهركم كتكون تسفاي جبر أبكت عليه مخالف فيديو صعب نراقب استنايو يغني لي